مثل علی العائله یعنی مثال برای اعضای خانواده. اگر اعضای خانواده رو بلد نیستین توی کانال گذاشتم میتونین برین آموزشش رو ببینین. مثال برای اب یعنی پدر. ابوی اليوم راح للمسجد على مود صلاة الجماعه. ابوی یعنی پدرم. اليوم یعنی امروز. راح یعنی رفت. للمسجد یعنی به مسجد. على مود یعنی به خاطر. صلاة الجماعه یعنی نماز جماعت. پدرم امروز رفت به مسجد به خاطر نماز جماعت. يعني مادر. البارحة أمي راحت بيت خالتي حتى تساعدها. دیروز مامانم رفت خونه خالم تا کمکش کنه. البارحة یعنی دیروز. أمي یعنی مادرم. راحت یعنی رفت. بيت خالتي یعنی خونه خالم. حتى تساعدها تا کمکش کنه. خویه یعنی برادر. باکر اخوی یوصلنی للمدرسه. فردا برادرم منو میرسونه مدرسه. باکر یعنی فردا. اخوی یعنی برادرم. یوصلنی یعنی میرسونه منو. للمدرسه یعنی به مدرسه. اخت یعنی خواهر. اختي عندها 5 جهال 2 ولد و 3 بنات. خواهرم 5 تا بچه داره 2 پسر و 3 دختر. اختی یعنی خواهرم. عندها یعنی داره. 5 جهال یعنی 5 تا بچه 2 ولد 2 پسر و 3 بنات و 3 دختر. عمه یعنی همون عمه خودمون. امس رحت زرت عمتي خطية كانت مريضة. دیروز رفتم دیدن عمم بیچاره مریض بود. امس یا البارحه هر دوتاشون معنی دیروز میدن. یعنی دیروز. رحت یعنی رفتم. زرت یعنی زیارت کردم یا دیدن عمم رفتم منظور. زرت عمتي یعنی دیدن عمم رفتم. خطیه یعنی بیچاره. كانت مريضة مریض بود. عم یعنی عمو. قبل 3 أيام عمي عرس ابنه. 3 روز قبل عموم پسرش رو دومات کرد. یعنی پسرش ازدواج کرد. قبل 3 أيام یعنی قبل 3 روز یا 3 روز قبل. عمي یعنی عموم. عرس یعنی دومات کرد ابنه پسرشو. خال یعنی دایی. أنا عندي 3 خوال و 4 خالات. من دارم 3 تا دایی و 4 تا خاله. أنا عندي یعنی من دارم. 3 خوال یعنی 3 تا دایی و 4 خالات و 4 تا خاله. جدی یعنی پدر بزرگم. الله يرحمه مات قبل 10 سنوات. خدا رحمتش کنه فوت کرد قبل 10 سال. الله يرحمه یعنی خدا رحمتش کنه. مات یعنی مرد یا فوت کرد. قبل 10 سنوات یعنی قبل 10 سال.